سلامونه ستړي مشئ د لوبلیت خپرونې په یوې بله ګډه کې درته ښه وایم په دې هیله چې تیره یو اونۍ در باندې په خیر او خوشحالۍ سره تیره شوې وي د دې اونۍ په لوبلیت خپرونه کې به د فوټبال فوټسال والیبال وزلوبې پهلوانۍ او د دې ترڅنګ د نورو لوبو له وروستي حاله خبر شئ په دې هیله چې خپرونه تر وروستیو شیبو راسره وګورئ پیل هم د رستمي غیږنیونې او وزن پورته کوونکو لوبغاړو د راستنه کېدو د راپور څخه کوو د افغانستان د رستمي غیږنیونې او د وزن پورته کوونکو ملي لوبغاړي د یو بریالي سفر وروسته هیواد ته راستنه شول چې د افغانستان د ورزش ادارې لخوا تشویق او تقدیر شول په دې اړه زموږ ګران همکار روح الله روحانی راپور لري اداره ورزش کشور از ورزشکاران مدال‌آور رشته ورزشی کشتی رستمی تقدیر کرد. دو ورزشکار افغانستان که در مسابقات جام جهانی ایالات متحده عربی اشتراک کرده بودند توانستند که 2 مدال برنز را بر کشور بازگردانند. حالا می رویم صحبت مسئولان ورزشی، ورزشکاران و همه تیم تکنیکی را با هم تماشا میکنیم. د افغانستان څخه نږدې 50 ورزشکارانو برخه اخیستې وه او له دغه مهم رویداد څخه د افغانستان د موی تای فدراسیون د طلا مډال او دغسې د نقرې او د برونزو مډالونه موږ له دغو مهمو رویدادونو څخه ترلاسه کړل. کشتی رستمی ورزش های تاریخی باستانی سرزمین ماست. شما میفهمید ورزشی که در دنیاست همه ریشه در تاریخ یک ملت داره، اما خوشبختانه ما هم یک ملت تاریخی هستیم که ارزش های تاریخی فرهنگی زیاد داریم. یکی از ارزش های بزرگ ما دو نوع کشتی ها است، کشتی رستمی و کشتیگیری یا کرش در شمال افغانستان. این فضل خدا امسال این رویدادهای ما پر دستاورد بود، مدالای خوب داشتیم در 3 رویدادهای بین‌المللی. تیم که منتخب کشتی رستمی ما اشتراک کرد در ترکمنستان ما 5 برنز و 1 نقره داشتیم. در مسابقات خصوصا اواخری که در شهر فجیره امارات متحده عربی برگزار شد مسابقات جهانی بود که اکثرا 1 نقطه را میخوایم واضح بسازم که بین مردم ما مسابقات جهانی را با بین المللی اشتباه میگیرن. بین المللی 2 تا 3 تا کشور هم میتونه بین المللی باشه و یک رشته میتونه 10 بار سال مسابقات بین المللی بگیره، اما وقتی که میگه مسابقات جهانی یا ورلد چمپیونشیپ این نوبتی میباشه که در هر رشته 2 سال بعد یا 4 سال بعد برگزار میشه و یعنی کسی که در سطح مسابقات جهانی مدال میگیره این در سطح جهان تثبیت میشه. مثلا کسی که سوم میشه سوم جهان میشه. این بسیار ارزشمند است برای ما. اولین بار هم که ما در سال 2004 در هیچ رشته مدال جهانی نداشتیم. ما مدال جهانی از رشته کشتی رستمی داشتیم. حکمت الله حکیمی کال ترینر تیم ملی است. این اولین نایب قهرمان جهان ماست. مثلا من ولایت څخه کریملا جزای په دوبۍ کې د 15 کشورو کې جوړه درې مډال برونز میراوي. مسابقات جهانی بود در شهر دوبی در فجیره برگزار شده بود که بین 35 کشور جهان خوشبختانه در وزن سنگین وزن جهان مدال برنز جهانی ما گرفتیم که میرویس بادغیسی و میرویس ابراهیمی مشهور به شیر بادغیس که خوشبختانه مدال برنز جهانی گرفت. در مسابقات دوره ما توانستیم که زیاد تجربه به دست بیاریم و بودن و بعضی کمای کاستی بودن که پهلوانان ما همراه ازی آگاه نبودن خاطر ازی که مسابقات میشه، ولی ما به سالهای مثلا به سال 1 دفعه یا 2 دفعه میشیم میریم به مسابقات و دیگه همه به هر سال که ما تیم برگزار میکنیم تیم ملی یعنی در مسابقات باز 1 نفر نو جدید به ما معرفی میشه به تیم ملی. بازو که میره کم آشنا می باشه. در بعضی فنا و بعضی حرکت‌های بودن که اینا آشنایی نداشتن که به خاطر اینا بروز گرفتن و ما کوشش میکنیم برای پهلوانای خود این زمینه را مساعد کنیم تا بتانیم برای اینا یک کلاب یا سمینارهای برگزار کنیم و هم آگاهی به اینا آگاهی بدیم تا از این مسابقات بره و ما اطمینان دارم به این مسابقات اگر پهلوانای ما در همه تکنیک‌ها و فنای اینا یاد بگیره و بفهمن ما میفهمم که اینا میتونه طلای هم از بیاره. مسئولان اداره ورزش از ورزشکاران مدال‌آور کشتی رستمی تقدیر کردند. میرویس ابراهیمی در بخش آزاد با ثبت 3 پیروزی پیاپی در برابر حریفانش مقام 3 جهان را از آن خود کرد و همچنان کریم الله علیزی نیز در وزن 62 کیلوگرم با غلبه بر رقیبانش از هنگ کنگ، هندوستان و تاجیکستان مدال برنز را از آن خود نمود.
این رقابت ها از 5 قوس در امارات متحده عربی با حضور 350 ورزشکار از 35 کشور جهان آغاز شده بود که امروز مدال آوران افغانستان از طرف مسئولان اداره ورزش کشور مورد تقدیر و تحسین قرار گرفتند. د رستمي غیږ نیونې او وزن پورته کولو لوبو په اړه مو راپور را سره ولیدل. په وزن پورته کولو سیالۍ چې د ایران هیواد په کوربهتوب ترسره شو، افغانستان پکې درېیم مقام وګاټه. د دې ترڅنګ رستمي غیږ نیونې سیالۍ چې د متحده عربي اماراتو په کوربهتوب ترسره شوې، افغانستان پکې 2 د برونزو میډالونه وګټل. په کابل کې د فوټبال لومړی درجه لیګ پای ته ورسید. د یاد لیګ اتلولي د داودزي لوبډلې وګټله چې په یاد لیګ کې 10 لوبډلو ګډون درلود او یوه نیمه میاشت وړاندې په غازي سټیډیوم کې پیل شوی وي. د دې ترڅنګ په ننګرهار ولایت کې هم د فوټبال غوره لیګ پای ته رسېدلی دی او اتلولي د ننګرهار کلب لوبډلې ګټلې ده. نور معلومات یې په دې راپورونو کې ګورو. تیم فوتبال الکوزی قهرمان لیگ دسته الف فوتبال ولایت کابل در سال 1404 شد. لیگ دسته الف فوتبال ولایت کابل که چند پیش با حضور 10 تیم از سوی ریاست فدراسیون فوتبال این ولایت راه اندازی شده بود، با قهرمانی تیم الکوزی و نایب قهرمانی تیم اتوما به پایان رسید. مسئولان برگزاری لیگ میگویند که این رقابت ها با وجود امکانات محدود با موفقیت برگزار شد. آنها خواهان حمایت و همکاری بیشتر اداره ورزش کشور در راستای رشد و توسعه فوتبال در کابل هستند. ښکاره خبره ده چې حکومت یوازې نه توانیږي چې د ورزش په برخه کې د ورزشکارانو دپاره ټول امکانات برابر کړي. په ټوله نړۍ کې معمول ده خصوصي سکتور همیشه د ورزش تر څنګ درېدلی ده او د خصوصي سکتور په مټ باندې د ورزش برخه همیشه ځلیدلی ده. اسم گمان مردم شریف ولایت کابل در جریان است. فدراسیون فوتبال ولایت کابل برنامه خودش هم مثلا مطابق به مجنتری که از قبل تنظیم میکنن و پیش میبره که الحمدلله امروز ما شاهد مراسم اختتامی لیگ دسته یک یا لیگ الف فوتبال ولایت کابل بودیم که با قهرمانی تیم خوب داودزی به اتمام رسید و تیم داودزی جواز حضور در فصل بعدی مسابقات لیگ برتر ولایت کابل را به دست آورد که خودش نشان دهنده از است که تیمای کابل رو به رشد است و تیم داودزی با هیچ باغ قهرمان از مسابقات شد و رفت رای مسابقات لیگ برتر کابل. ما امیدوار هستم بتوانیم تیمای خوبی را که در لیگ‌های پایین‌تر است با قهرمانی اونا در کنار تیمای لیگ برتر داشته باشیم تا یک پشتیبانی خیلی خوب برای تیمی منتخب‌های کابل و لیگ برتر یک لیگ برتر متفاوت‌تر با سال قبل داشته باشیم. از سوی دیگر ورزشکاران شرکت کننده با ابراز خرسندی از برگزاری این لیگ آن را زمینه برای رشد استعدادهای نو دانسته و خواستار فرصت برای حضور در تیم ملی فوتبال افغانستان شدند. لیگ اول دسته کابل بود که انجام دادیم، قهرمان شدیم. شکر غیر کدام یک نکته که بگویی که خراب بود گذاشتیم، قهرمان شدیم. کل مسابقات ما خوبتر انجام دادیم، تمرین کرده بودیم، میدان در خدمت بود. تشکر میکنم از فرید باز معاون فنی حاجی شریف چی میدان به ما داده بود که ما تمرین کردیم و خوب مسابقات خود انجام دادیم. 8 مسابقه را بردیم، 1 مسابقه را مساوی زدیم. تیم دوم خودمون بودیم که 10 تیم بود، قهرمان شدیم. دیگه ما امروز خرسند هستیم که به رتبه نایب قهرمانی اینجا رسیدیم. تیم ما رسیده و بچه‌ها نام خدا از ترینر ما استاد حمید یوسفزی و کادر منیجمنت و بازیکنان عزیز زحمت کشیدیم تا همین نایب قهرمانی را به دست آوردیم. دیگه خوشحال هستیم. تشکری میکنیم از فدراسیون فوتبال کابل که همیشه زحمت میکشند، همراه تمام جوانان همدست هستند و چنین مسابقاتی را هرنگ میسازند تا که ما بتانیم پیشرفت کنیم و به جایی که ضرورت داریم برسیم. دیگه در لیگ دسته اول کابل نایب قهرمان شدیم. واقعیت سطح لیگ خیلی بالا بود و ماشاءالله بچه‌ام خیلی زحمت زیاد کشیدن. ما تا لحظه آخر جنگیدیم برای قهرمانی، اما متاسفانه نایب قهرمان شد. حس خیلی خوب داریم. تمام بچه‌ها از تمرکز خیلی بالای برخوردار بودیم. تا بازی آخر ما بسیار زحمت‌های زیاد کشیدیم که قهرمان شیم و از نایب قهرمانی را بسیار زیاد خوشحال هستیم. آینده میخوام یک آرزویی که دارم، میخوام تیم ملی دعوت شوم که آرزویم باید برآورده شه و تیم ملی بازی کنم ان شاء الله. در مراسم اختتامیه جام قهرمانی به تیم الکوزی اهدا شد و همچنین به ورزشکاران برتر مدال و جوایز ورزشی تقدیم گردید.
کلاب ننگرهار قهرمان رقابت‌های لیگ برتر فوتبال ننگرهار شد. رقابت‌های لیگ برتر فوتبال ننگرهار میان 10 کلاب برتر از سوی نمایندگی فدراسیون فوتبال در همکاری با ریاست تربیت بدنی و ورزش ولایت ننگرهار در استادیوم مرکزی این ولایت برگزار شده بود با قهرمانی تیم کلاب ننگرهار به پایان رسید. قابل یادآوری است که این رقابت‌ها به مدت 45 روز به هدف انتخاب تیم برتر در سطح این ولایت برگزار شد. په کابل او ننګرهار کې د فوټبال لوبو له وروستي حاله خبر شوی. په قندوز کې د وزلوبې په زړه پورې لوبې ترسره شوې دي. په یادو سیالیو کې 80 چپندازانو ګډون درلود چې د یو بل په وړاندې سیالۍ ترسره کړې او په پای کې غوره لوبغاړو ته ډالۍ ورکړل شوې. د دې ترڅنګ په تخار او بلخ ولایتونو کې هم د وزلوبې په زړه پورې لوبې ترسره شوې. نور حالې په دې راپورونو کې ګورو. کندوز کې د وزلوبې سیالۍ وشوې. په کندوز ولایت کې د وزلوبې نیزه او سیمهیزو لوبو ملي فدراسیون په ګډه همکارۍ د یاد ولایت په مرکزي لوبغالي کې د شمال زون په کچه د 80 چاپندازانو ترمنځ د وزلوبې سیالۍ وشوې. د دغو سیالیو په پایله کې 2 اخرالعلاقه ترسره شول چې لومړی اخرالعلاق امان الله پهلوان او دویم اخرالعلاق بیا صدرالحق پهلوان تر حلال دایرې ورساوه او د ډالیو ګټونکي شول. د یادو سیالیو موخه راتلونکو ملي سیالیو ته د چاپندازانو لا ښه چمتووالی او د دې ولایت وګړو لپاره د سالمې تفریح برابرول و چې یوه ورځ یې دوام وکړ. رقابت‌های بزکشی در ولسوالی دشت قلعه پایان یافت. رقابت‌های بزکشی با اشتراک 100 تن از سوی نمایندگی فدراسیون ملی این رشته در همکاری با آمریت تربیت بدنی و ورزش ولایت تخار در ولسوالی دشت قلعه پایان یافت. در پایان این رقابت‌ها پهلوان عبدالرشید، پهلوان غلام خدایی، پهلوان ذکر، پهلوان ذبیح الله، پهلوان دادالله و پهلوان سمیع الله توانستند الاغ‌های پایانی را به دایره حلال رسانند و جوایز را به دست آورند. این رقابت‌ها به هدف رشد و اتحاد بزکشی به مدت 3 روز برگزار شد. بلخ کې د وزلوبې سیالۍ وشوې. په بلخ ولایت کې د وزلوبې نیزه وهنې او سیمهیزو لوبو ملي فدراسیون د سازولۍ له لوري د مرکز اړوند حاجي مقیم بای لوبغالي کې د 100 چاپندازانو ترمنځ د وزلوبې سیالۍ وشوې. د یادو سیالیو په پایلوبه کې 3 اخرالعلاق ترسره شول چې لومړی اخرالعلاق مصطفی پهلوان، دویم اخرالعلاق علم پهلوان او دریم اخرالعلاق کفایت الله پهلوان تر حلال دایرې ورساوه او د ډالیو ګټونکي شول. دا سیالۍ راتلونکو ملي لوبو لپاره د چاپندازانو د لا ښه چمتووالي او د دې ولایت وګړو لپاره د سالمې تفریح برابرولو په موخه وشوې چې یوه ورځ یې دوام وکړ. د وزلوبې د لوبو په اړه مو راپورونه سره ولیدل. د یادو لوبو څخه موخه هم د افغانستان د بزکشۍ غوره لیګ ته آمادګي ښودل شوې ده. په دایکندي ولایت کې د فوټسال لیګ دریم پړاو پیل شو. په یاد لیګ کې 8 لوبډلې ګډون لري چې 2 اونۍ بعد یو بل په وړاندې سیالۍ ترسره کړي. د دې سیالیو څخه موخه هم د فوټسال لوبې ته وده ورکول او د فوټسال لوبغاړو غوره موندل یاد شوي دي. د دې ترڅنګ د قندوز په علي آباد ولسوالۍ کې د یو شخصي پانګوال په لګښت د فوټسال یو ورزشي میدان ګټه اخیستنې ته وسپارل شو. نور معلومات یې په دې راپورونو کې ګورو. آمریت المپیک، تربیت بدنی و ورزش ولایت دایکندی با همکاری ریاست اطلاعات و فرهنگ سومین دور لیگ برتر فوتسال این ولایت را آغاز نمود. سومین دور از رقابت‌های لیگ برتر فوتسال ولایت دایکندی در پایان سال 2025 و 1404 هجری شمسی میباشد. این لیگ به شکل یا این مسابقات به شکل دوره‌ای برگزار میشه. در اینجا 8 از قبل مشخص بوده حضور داره. اینا به شکل دوره‌ای همه‌شون با هم یک دور بازی میکنه و قهرمان این دور از مسابقات توسط بالاترین امتیاز انتخاب میشه. مسئول فدراسیون فوتبال ولایت دایکندی میگوید که این رقابت‌ها با مدت 14 روز ادامه خواهند داشت و به هدف آن تقویت انگیزه جوانان، رشد استعدادها و بلند بردن ظرفیت فوتسالی ورزشکاران است. و قهرمان این دور از رقابت‌ها هم به مسابقات زون معرفی میشه و هم انگیزه مسابقات گرد همآوری مردم جهت سرگرمی مثبت، انگیزه ورزشی برای طبقه جوان از اهداف این برگزار مسابقات میباشد. با آغاز این رقابت‌ها شمار از ورزشکاران نیز استقبال کرده و برگزاری چنین برنامه‌ها را جهت بالا بردن ظرفیت فوتسالی و تقویت روحیه ورزشی میان جوانان مهم می‌دانند. این بازی‌ها بسیار خوب است دیگه، مثلا برای ورزشکارا، برای جوانان، کسایی که می‌خواهند مثلا
ایده چی مثلا در دایکندی چشنه بسیار خوب است که لیگ برگزارش نمود. بسیار تقدیر و تشکر میکنم از مسئول فدراسیون فوتبال ولایت دایکندی و اداراتی که با اونا همکاری کردن در قسمت برگزاری سومین دور لیگ برتر فوتسال ولایت دایکندی. حقیقتا مردم دایکندی حامی ورزش بوده، از ورزشکاران خود حمایت کردند و همی که اینا برنامه منظم را در راستای تقویت ورزش بین جوانان برگزار میکنه. ما تشکر و قدردانی میکنیم از اونا. آنان نبود یک سالن معیاری و مشکلات اقتصادی را از عمده‌ترین چالش‌های ورزشی عنوان نموده و از تاجران و مقامات محلی می‌خواهند که برای توسعه ورزش در این ولایت همکاری نماید. تجارت خواهش می‌کنیم که مثلا در بخش ورزش ناکست دست ورزشکارا و مکان‌های را بگیره. قابل ذکر است که نداره چند قبل لیگ برتر فوتبال ولایت دایکندی را نیز برگزار نموده بود. یک سالن ورزش فوتسال به ارزش $120,000 آمریکایی در ولسوالی علی‌آباد کندوز به بهره برداری سپرده شد. مسئولان ورزش ولایت کندوز و مالک این سالن ورزشی ساخت نخستین سالن ورزش فوتسال در این ولسوالی را یک نوید خوب برای ورزشکاران و جوانان علی‌آباد دانستند. میگویند که در این مکان ورزشی در پهلوی فراهمسازی فرصت‌های ورزشی زمینه تفریح سالم را نیز برای باشندگان این ولسوالی فراهم کرده است. با واقعیت که ساخت و ساز این ورزشگاه فوتسال در سطح خود این ولسوالی بی‌نظیر است و من امیدوار هستم که دیگه بزرگوارای ما، دیگه تجارای ما، متشبثین خصوصی بتانند که در قسمت ساختن میادین‌های ورزشی که دستگیری میشه برای جوانای ما را ما بتانیم مدیریت بکنیم با ورزش، ازشان تقاضای موازی میکنیم که سرمایه گذاری خوبی در این عرصه داشته باشند. ساخت این پروژه است که تا قبلا همچنین یک پروژه سربسته و معیاری و استاندارد و سالن فوتسال در ولسوالی علی‌آباد ساخته نشده بود و وجود نداشت. به خاطر جوانان و نوجوانایی که علاقمند فوتبال هستند در ولسوالی علی‌آباد، به خاطر پیشرفت و سهولت و امکانات آوردن برای آنها ما این پروژه را ساختیم و مبلغ $120,000 آمریکایی در این پروژه سرمایه گذاری شده. در همین حال مسئولان در ولسوالی علی‌آباد ولایت کندوز از فراهمسازی زمینه سرمایه گذاری برای تطبیق هر نوع پروژه ها برای تاجران در این ولسوالی اطمینان داده. میگویند که نیروهای امنیتی برای تامین امنیت و تطبیق پروژه ها در هر گونه شرایط آماده خدمت گذاری‌اند. نمور په دې برخه کې لمالدار او شتمنو خلکو څخه هیله کوو لکه څنګه چې عبدالله ارجمند د پردي ملک په مزدورۍ باندې یو 15 روپۍ پیدا کړي او د ملک ته راوړي، خپل وطن ته راوړي او دلته د ورزش لپاره خپلو افغانانو ورونو ته داسې یو زمینه برابره کړه. د ډېرو پیسو د ګټلو ترڅنګ خپل وطنوالم خوشحاله کړه، خپل هیواد هم ښایسته کړو. په یو جریب مځکه کې خو لا اقل یو نوی بدلون راغی. نو که چېرته دلته یو تجار سرمایه گذاري وکړي، خپله پانګونه وکړي، نو هغه دته به خپل تجارت او خپل مال به دلته محفوظ وي. د محترمو دا ډېر یو نیک اقدام ده. د ټولو نه دا غوښتنه کوو د سرمایه ګزارانو نه چې دلته په داخل د افغانستان کې خپله سرمایه ګزاري وکړي، تر څو هم به خپلو هیوادوالو ته هم کار پیدا شي او هم به د تم د مال او د جان به هم محفوظ وي. از سوی دیگر شماری از ورزشکاران و باشندگان ولسوالی علی‌آباد ایجاد این سالن ورزش فوتسال را برای رشد جوانان در بخش ورزش و فراهمسازی زمینه تفریح سالم برای مردم مهم و با ارزش می‌دانند. آنان خواهان سرمایه‌گذاری بیشتر از سوی سایر تاجران و سرمایه‌گذاران در سطح این ولسوالی اند. قبلا خو اینجا فوتسال خود جور نبود دیگه، وجود نداشت. میرفتیم تا شهر قندوز تا 30 کیلومتر دورتر دیگه از اینجا. اونجا میرفتیم تا اونجا به خاطر فوتسال. در بازی اینجا دیگه یک مشکلات بود دیگه. این حال دیگه اینجا فوتسال در اینجا شهر خود ما جور شده، بسیار خوشحال هستیم دیگه در اینجا.
باید بیاین از به خاطر امکانات کمی که ما داریم بیاین همین ورزش خود رشد بدن. از همین برادرای ما که در خارج هستند ما از اینا خواهش داریم که بیاین دست همین ورزشکارای خود بگیرن. یک مجتمع ورزشی که اینجا چی شده، بعضی کارهایی که میتونن اونا انجام بدن. این سالن ورزشی در حال به بهره برداری سپرده شده است که با حاکمیت نظام امارت اسلامی افغانستان علاقمندی جوانان به ورزش بیشتر شده و دهها میدان ورزشی و سالن‌های فوتسال در سطح این ولایت نیز به بهره برداری سپرده شده و از این رهگذر زمینه تفریح سالم را برای مردم نیز فراهم کرده است. درنو لیدونکو اوس هم یوه لنډه دمه لرو چیرته مزه په لوبلیت کې لا ډېر څه شته دی. فرصت برای بازیکنان شهید نصیب، ضربه امید قنبری، فرصت برای بازیکنان ظاهر اسد و گل مساوی. ظاهر اسد، فرصت گل دوم برای شهید نصیب. جشن قهرمانی تیم فوتسال شهید نصیب، تیمی که با نمایش خیره کننده‌شان و با انجام 13 بازی 13 پیروزی و با کسب 39 امتیاز کامل قهرمان دور ششم رقابت‌های لیگ برتر فوتسال کابل شناخته میشه. درنو لیدونکو بیا هم ښه راغلاست. په غور ولایت کې د والیبال غوره لیګ پیل شوی دی. په یاد لیګ کې 8 لوبډلې ګډون لري چې 2 اونۍ بعد یو بل په وړاندې سیالۍ ترسره کړي. مسؤلین وایي د یادو سیالیو څخه یې موخه هم د والیبال لوبې ته وده ورکول او د غوره لوبغاړو موندل یاد شوي دي. د دې ترڅنګ په غور ولایت کې د پهلوانۍ لوبې هم ترسره شوي دي. په یادو سیالیو کې 80 پهلوانانو ګډون لاره چې د یو بل په وړاندې سیالۍ ترسره کړي. نور جزئیات یې په دې راپورونو کې ګورو. این رقابت‌های ورزش والیبال با حضور ده‌ها ورزشکار و علاقمند این رشته ورزشی در شهر فیروزکوه مرکز غور آغاز گردیده. مسئولان ورزشی میگویند رقابت‌های لیگ برتر والیبال با اشتراک 8 تیم از این رشته ورزشی به شمول 3 ولسوالی این ولایت راه اندازی شده است. فدراسیون والیبال ولایت غور با هماهنگی آمریت المپیک تربیت بدنی ورزش ولایت غور مسابقات لیگ برتر والیبال بین 8 تیم در شهر فیروزکوه روز گذشته موفقانه افتتاح نمودیم. این مسابقات که در جمع از این مسابقات 3 ولسوالی ما نیز اشتراک داره: ولسوالی مرقاب، ولسوالی تیوره، ولسوالی پساوند و این بازی ها مدت 2 هفته ادامه داره. بازی ها ادامه داره طی 12 روز 2 گروه بازی می شود و 4 بهترین انشالله که داشته باشیم و بازی ها طی 16 روز اختتام پیدا می‌کند. اشتراک کنندگان این مسابقه از برگزاری این لیگ ستایش نموده و از توجه مسئولان به ورزش قدردانی می‌کنند. لیگ در جریان مسابقات والیبال بین 8 تیم در مرکز فیروزکوه برگزار شده که لیگ برتر که به این تیم هم 3 ولسوالی اشتراک کرد: ولسوالی تیوره، مرقاب و همچنین ولسوالی پساوند. امیدیم که ما یک قهرمانی به ولسوالی خود ببریم. گفتن است که بازی افتتاحی این لیگ میان تیم‌های منتخب ولسوالی تیوره و تیم شاروالی برگزار شده که با نتیجه 3-1 به نفع تیم منتخب ولسوالی تیوره پایان یافته است. تیم منتخب کشتی رستمی ولسوالی تولک قهرمان رقابت‌های دو جانبه ولسوالی‌های تولک و ساغر ولایت غور شد. مسئولان آمریت المپیک تربیت بدنی و ورزش غور میگویند که این رقابت‌ها از سوی فدراسیون‌های عمومی ورزش ولسوالی تولک با هماهنگی این آمریت میان 80 پهلوان از ولسوالی‌های تولک و ساغر این ولایت برگزار شده بود که با قهرمانی تیم منتخب کشتی ولسوالی تولک به پایان رسید. مسابقات کشتی رستمی و پهلوانی از سوی فدراسیون ورزش‌های عمومی ولسوالی تولک با هماهنگی آمریت المپیک تربیت بدنی ورزش ولایت غور هفته گذشته بین 80 پهلوان ولسوالی‌های ساغر و تولک راه اندازی شده بود که خوشبختانه با بلندترین امتیاز تیم تولک مقام اول گرفت
و همونطور هدف از راه اندازی همچون مسابقات پهلوانی، کشتی رستمی یا ورزش‌های بومی و عنعنوی ملی افغانستان عنوان شده. از سوی هم نماینده فدراسیون‌های عمومی ورزش ولسوالی تولک غور هدف از برگزاری این رقابت‌ها را اعتاد، وحدت و همدلی و همچنان رشد ورزش کشتی رستمی میان ورزشکاران این دو ولسوالی عنوان می‌کند. مسابقات کشتی بین ولسوالی‌های تولک و ساغر برگزار گردیده و در این مسابقات از هر ولسوالی 40 تن از پهلوانان اشتراک کرده و این مسابقات مدت 4 یا 5 روز ادامه داره. هدف از برگزاری این مسابقات اتحاد و وحدت و همدلی بین ورزشکاران ولسوالی ساغر و ولسوالی تولک است و همچنین رشد ورزش کشتی رستمی یا کشتی محلی در بین اقشار جامعه و در بین ورزشکاران است. به گفته مسئولان ورزشی غور قرار است این مسابقات در تمام ولسوالی‌های این ولایت به خاطر انتخاب تیم منتخب ولسوالیا در رقابت‌های مرکز شهر فیروزکوه برگزار شود. اوس هم د بهرني فوټبال نړۍ ته ورګرځو. دا چې په بهرني فوټبال نړۍ کې څه روان دي او څه تیر شوي زموږ ګران همکار میلاد نجیب د بهرني فوټبال نړۍ ته کتنه کړې. رقابت‌های هفته 14 لیگ برتر فوتبال انگلستان با 10 بازی پیگیری شد. در یکی از مهمترین بازی دو تیم فوتبال منچستر سیتی و فولم در ورزشگاه کراون کوتیچ با هم رویارویی کردند که در فرجام شاگردان گواردیولا توانستند با نتیجه 5-4 میزبان را شکست دهد و 3 امتیاز مهم را به دست آورد. برای سیتی در نیمه اول ایرلینگ هالند در دقیقه 17، رندرز در دقیقه 37 و فیل فوتن در دقیقه 44 گلزنی کردند و فولم در نیمه اول فقط 1 گل را توانست جبران کند و اسمیت رو در وقت‌های اضافی نیمه اول دروازه دوناروما را باز کرد. در نیمه دوم سیتی باز هم بازی را طوفانی آغاز کرد و باز هم فیل فوتن در دقیقه 48 دروازه فولم را باز کرد و گل 4 سیتی را به ثمر رساند. 6 دقیقه از گل 4 شاگردان گواردیولا در نیمه دوم سپری شده بود که ساندربرج در دقیقه 54 روی یک اشتباه دروازه خودی را باز کرد و گل 5 سیتی را به ثمر رساند. پس از دریافت گل 5 فولم 3 بار دروازه دوناروما را توسط بازیکنان چون الکس اویبی در دقیقه 57 سامو چوکویزا در دقیقه های 72 و 78 برای فولم گلزنی کردند و خیلی دیر به خود آمدند و در نهایت بازی را با نتیجه 5-4 واگذار کردند. در بازی های دیگر همین رقابت ها اورتون 1-0 بورموس را، ناتینگهام فورست 1-0 ولورهمپتون را، کریستال پالیس 1-0 برنلی را، آستون ویلا 4-3 برایتون را، آرسنال 2-0 برنتفورد را، لیدز یونایتد 3-1 چلسی را، تاتنهام با نیوکاسل و لیورپول با ساندرلند مساوی کرد. در لیگ جزیره آرسنال با 33 امتیاز در صدر، منچستر سیتی با 28 امتیاز دوم و آستون ویلا با 27 امتیاز رده سوم جدول را در اختیار دارد. و هفته 19 رقابت‌های لالیگای اسپانیا هم با 2 بازی پیگیری شد. در یکی از حساس‌ترین بازی هفته بارسلونا در ورزشگاه نیوکمپ میزبان اتلتیکو مادرید بود که در پایان کاتالان‌ها توانستند با نتیجه 3-1 حریف را زمینگیر کنند و 3 امتیاز حیاتی را به دست آورند. در این دیدار ابتدا اتلتیکو مادرید در دقیقه 19 بازی توسط الکس باینا به گل دست پیدا کرد، اما 7 دقیقه بعد و در دقیقه 26 رافینیا گل تساوی را برای بارسلونا وارد دروازه شاگردان سیمیونه کرد. توپ زمین مثل همیشه در اختیار شاگردان هانسی فلیک بود که در دقیقه 36 بازی اتلتیکو مادرید روی دنی اولمو در محوطه جریمه خطا کرد و بارسلونا صاحب ضربه پنالتی شد، اما لواندوفسکی پنالتی را از دست داد و نتوانست گل برتری را در نیمه اول به ثمر برساند. در نیمه دوم و دقیقه 65 دنی اولمو بالاخره گل برتری بارسلونا را به ثمر رساند. بازی در دقیقه های پایانی بود که فران تورز در وقت های اضافی نیمه دوم گل سوم را به ثمر رساند تا این تیم را با نتیجه 3-1 از پیشرو برداشته باشد. در بازی دیگر هم رئال مادرید 3-0 بیلبائو را شکست داد. در لالیگا
بارسلونا با 37 امتیاز در صدر، رئال مادرید با 36 امتیاز دوم و ویارال با 32 امتیاز جایگاه سوم جدول را در اختیار دارد. درنو لیدونکو دا وه د دې اونۍ د لوبلیت خپرونه تر یوې بلې خپرونې مو به مو تال رب سپارم. خدای پامان.